کجا ہم قصہ۔ باریں نی شوق گری باریں نا۔ انگا نزدیکتر بننداں یا نا شر۔ چوش کناں چو من کتابے کریناں۔ کتاب بادیں ایر بی چیزے سرا بوانی دستی ندارے۔ ہر قصہ واجہ امیر ارسلان قصہ دگہ قسمتیں۔ شی آخر گرگزاده گرگ شود، گرچه به آدمی بزرگ شود۔ ارسلان واجہ شی رند چہ 2 سالا چہ شیرا چہ گپتے و ماں 7 سالگی واجہ یا معلمی یا مدیری دستے دات و کہ درس بوانی۔ ہمے کہ واجہ وانگ و لکگ پارسی و عربی یاد گپت، خواجہ نعمان آئی پہ یا معلم پرنگی تحویلی دات۔ داں 3 سالا پہ وانگا زبان پرنگی مشغول بیت، یعنی یاد گپت۔ گوشی انچو واجہ من دورانا ہما زمانگا ہر یکے گوشی آ کہ مزنیں مردمان چک چے بیتگاں، ہپت ہپت زبان وانتا۔ ہپت زبان ہر یکے وانتا۔ نی ارسلان واجہ پرنگی درو چیز گوشی یاد گپت و ارسلان بعد چہ آئیا کہ چہ درستیں علم ما آ دور زمانگا ہستتاں، درستیں علم یاد گپتاں۔ درستیں وانگ، لکگ، ہنر، درو چیز، علم ہرچی ہستہ کتاب، درو وانت و دری برتاں۔ و ہپت زبان استاد بی۔ کہ ہنچیں استادے بی کہ آ دور زمانہ کسے نیست گوں ایشی جرباس بکن۔ طریقہ ہبر، طریقہ زبان، طریقہ ہر چیزے، مثلاً تفسیر و معنی درو چیزے بہ ہپتیں زبان چو بلبل پیما ہبری کو۔ و ہپت زبان استاد بی۔ اے ٹیما امیر ارسلان سن رستگا بہ 13 سالگیا۔ نی 13می سالا روچے چہ روچاں آتک واجہ درس و مشق و چہ لکگا اشاں پہ خواجہ نعمان آتک، گوشی من دگہ نواناں، اے زبان تو گوشتگاں، درو من یاد گتگاں، من ہپت زبان وانگ لکگ، بہ ہر زبانے تو بگو من ترجمہ کنوں۔ اے زباناں درست من زانوں۔ دگہ اے وانگ و دگہ وانگ گیشیں آ دگہ زبان، بلے اے زباناں من درستاں زانوں، بلدوں۔ ہر معلمے، ہر کسے کارے بیار گوں من سوال جواب بکن، من آئی جواب دوں۔ من دگہ گیشتر نہ وانوں، من چہ بازیں وانگا دگہ دم برتہ۔ من درستیں علم گوشی یاد گپتگاں، گیشتر درس من نہ وانوں۔ خواجہ نعمان پیشنہاد اے دا کہ ارسلان بہ بازار یا دکان تجارت الماس و ہیرہ پچ کنندیں تو تجارت گونا سرگرم ببے۔ ارسلان ہما دمان ارس چہ چمان جاری بوتن، لگے گریوگا و گوشتی، سری چیرا کو گوشتی، اگاں منا بکشے کہ من پہ بازارا نروں و دکانا ننندوں۔ منی خواہش ہمش انت کہ منی واسطہ یک اسپے بزیرے شریں و یک زہمے شریں، یک خنجرے و یک تیرکمانے بزیرے و یک سواری من دستا بدے، جنگجوئے کہ آئی منا اسپ سواری، جنگ کنگ، اے چیز منا یاد بدنت، تیر جنگ، اے چیزاں انچو شجاعے ببی، اے چیزاں منا یاد بدنت۔ تا من سواری و زہم جنگی ء استاد ببوں، تیر جنگ ء استاد ببوں۔ یعنی خواجہ نعمان گو، با اے کار کہ تو گوشے، اے پادشاہانی چکانی کاراں، تئی نہ، تو تجاری چکی ئے، تئی کار تجارت ایں، تو برو بازار تجارت کن۔ گوشی منا کشے، بلے اگہ اے چیز کہ من گوشتاں تو خواجہ نعمانی گو، اگہ تو بجائے میارے، من روں وترا وت کشوں۔ خواجہ نعمان اولا فکر کو، ماتا اے دیم آ دیم، ارسلان شو ڈنا۔ جت اے دیم آ دیم فکر کوش بابا نبی، اے آخر وترا کشی چہ سکی دوست خواجہ نعمان ارسلان۔ بے حد حساب دوست تی۔ نی آخرا گڑا خواجہ نعمان قبول کو، تی نوکری گوشتن رپت واجہ یا اسپ شریں، شریں اسپے یا زہمے و یا خنجرے یا تیر کمانے یا استادے شریں کہ اولا پوجا بیتگا کہ ہنی وتی نام بادشاہ است، چہ ہما مزنیں پوجیاں چہ، جنگجویاں چہ یکے خواجہ نعمان زر و مچ چی کو واجہ گوشی، بیا اے منی چکا یاد بدے کہ لوٹی زہم جنگی و شکاری یاد بگری۔ آیا گو شریں، من زر بدے، ہرچی بوشے من کنوں۔ آئی واجہ لگے امیر ارسلان سوج دئیگا، جنگجویی و اسپ سواری و زہم جنگی و خنجر جنگی و تیر جنگ و تیر کمان گونا۔ درو طور طریقے سوج داتاں۔ درو ہنچیں وتی منا جنگجوئے چیزے بی، دراتک ارسلان کہ چہ وتی استاد ءَ چیاں دیماتر بی۔ استاد و کماشی ءَ بازنشستی ءَ پوجی ءَ۔ آئی چیاں دیما دراتک، ہنچیں جنگجوئے دراتک ارسلان۔ آخر ارسلان بالاخرہ درو چیزی یاد گپتاں۔ یاد گپتاں تو درو چیز برابر کہ بیت۔ نی ارسلان کار ہمیشہ ہر روچ، یعنی چوشیں مردمے نیست، گوشی آ مصر توکا گوں ارسلان گوں دیم پہ دیم بہ بی، جنگ بکنت۔ ہنچیں جنگجوئے دراتک۔ کسی ہم مثلاً چی نیست، ترس است کہ ارسلان دیم پہ دیم بوشتاں، گوں ارسلان جنگ بکناں۔ ہنچیں جنگجوئے دراتک۔ نی ارسلان کار ہمیشہ روچا درستین شو جنگل شکاری کو، شپات ہنچیں ٹیم دو دو شپ، سہ سہ شپ، ہما جنگل منت، نیاتک۔ برے برے آتک لوگا۔ مثلاً، اودا جات شکارے گون تی، آہوے شکاری کتگا، بالاخرہ جنگل مرگے جتگ تی، ہچ بر بے شکار لوگا نیاتک۔ شکاری گون ہمیشہ آتک، کاری ہمیشہ۔ چند مدتے بہ ہمے منوالا واجہ گوست۔ واجہ قصہ نزدیک 6 دقیقہ، بلکہ ارسال مبانا۔ یہ خاطر موشن شیا دیم they.